السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل استاد بلا جی، تے امید ہے سارے خیر خیریت نال ہوسو۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے تہاݙی مہربانی تھیسی۔ تے اے گݙی آئی کھڑی ہے، ہݨ ایندا ݙیہدے آں تھلے ونڄ کے، کوئی بو مریندی پئی، گݙی ٹورا نہیں کریندی پئی، میکوں لڳدا ایندی کلچ پلیٹ سڑ ڳئی ہے۔ ہݨ اساں ویندے پئے ہاں جی اپݨے ڈیگ سروس دے وچ۔ اساں ہݨ ایندے تھلے لڳے ڳئے ہاں تے میکوں لڳدا ہے کہ گݙی نا بو مریندی ہے تے ایندی نا گݙی ٹردی نہیں، گݙی دی کلچ پلیٹ سڑ ڳئی ہے۔ تے ایندا ہݨ میں کھولیندا پیاں گیئر، تے تساں جیویں جیویں کریسوں انشاءاللہ تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ تے جیڑھا ویلا منڈا ہے او میݙے علاقے دا ہے۔ تساں سوچدے ہوسو کہ میں کل دی ویڈیو چ ویلے منڈے دا ناں اور پکچر ݙتی ہئی، ویلا منڈا میݙے علاقے دا ہے، ٹھیک ہے نا۔ ایں ڳالھوں میں ہاں سعودی اچ تے او ہے پاکستان۔ بس میں اوندا ناں تے اوندی پکچر ݙے ݙتی ہے، باقی اوندے نال میݙی ڳالھ بات ہے، ٹینشن کوئی نہیں۔ تے ویڈیو دے نال جڑے رہو تے انشاءاللہ تہاݙے نال ساری ویڈیو شیئر کریندے ہاں۔ تے ہݨ میں گیئر کھلیندا پیاں تے تھوڑا جیہا میں بزی تھیندا پیاں۔ اے ہݨ جی میں ہینڈ بریک دا ڈرم کڈھیندا پیاں، ݙیکھ سڳدے ہو تساں۔ اے وݙی گݙی دے ڈرم ہوندا ہے، اتھاں پچھے گیئر دے نال ہوندا ہے۔ اے ݙیکھو جی۔ ہینڈ بریک کھول ݙتی ہے اساں۔ جی میں گیئر دے قابضے کھول ݙتے ہن۔ میں ویڈیو دا بریک کریندا پیا 1 منٹ واسطے۔ اے ݙیکھ گھنو جی، میں گیئر تھلے لا گھدا ہے تے ایندا اے خراب تھی ڳیا، جام تھی ڳیا ہئی تے اے ہی خراب تھی ڳئی، کلچ پلیٹ ہی تے فنگر ہی خراب تھی ڳئی ہے ایندی۔ تے ہݨ میں تہاکوں ݙسا ݙتا ہے کیا مسئلہ ہے، تے اتھائیں ویڈیو دا کریندا پیاں اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ اللہ حافظ۔